ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرۈشلەر. بىز ھازىر ئىستانبۇلنىڭ يېڭىقېپى مەيدانىدا ئۆتكۈزۈلۈۋاتقان بۇ تۈرك دۇنياسى مىللىي ئەنئەنىۋى تەنتەربىيە ۋە مىللىي مەدەنىيەت پائالىيەتلىرىنىڭكى ئۆتكۈزۈلۈۋاتقان مەيداندا بىز ھازىر شەرقىي تۈركىستان مەدەنىيەت تونۇشتۇرۇش پائالىيىتىنىڭكى چېدىرىنىڭ ئالدىدا تۇرۇۋاتىمىز. يېنىمىزدا ھازىر شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتىنىڭ رەئىسى ھىدايەتۇللا ئوغۇزخان بار. بىز ھازىر مۇشۇ پائالىيەتلەر توغرىسىدا ھىدايەتۇللا ئوغۇزخان ئەپەندى بىلەن سۆھبەت ئېلىپ بارىمىز. ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇمسالام. بۇ پائالىيەت 4 كۈندىن بېرى داۋام قىلدى. ئۇيغۇرلارنىڭ مەدەنىيىتىنى تونۇشتۇرۇش توغرىسىدا بىر مەخسۇس چېدىر ئېچىلىپ، بۇ يەردە پائالىيەتلەرمۇ ئۆتتى. بۇ پائالىيەتتە بىز كۈتكەن بىر نەتىجە ئېرىشىلدى دېيىشكە بولامدۇ؟ مۇشۇ پائالىيەتنىڭكى ئۇيغۇرلارغا نىسبەتەن قانداق ئەھمىيىتى بار؟ مۇشۇ ھەقتە بىزگە سۆزلەپ بەرگەن بولسىڭىز. بىرىنچى بولۇپ بۇ پائالىيەتنى ئۆتكۈزۈۋاتقان رەئىسىمىز ئەردوغاننىڭكى ئوغلى بىلال ئەردوغانغا رەھمەت ئېيتىمىز. تۈرك دۇنياسىنىڭ بىر يەرگە، بىر نۇقتىغا جەم بولۇپ، ئەنئەنىسىنى، ئۆرپ-ئادەتلىرىنى، كۈلتۈر مەدەنىيىتىنى تونۇتۇشقا مۇنداق بىر كەڭ بىر ئىمكانىيەت يارىتىپ بەرگەنلىكى ئۈچۈن رەھمەت ئېيتىمىز. ۋە شۇنىڭ بىلەن بىرگە، بىزنىڭكى شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتىنىڭكى ئاياللار بۆلۈمىنىڭكى مەسئۇلى مۇنەۋۋەر خانىم ۋە سەپداشلىرى، پۈتۈن قېرىنداشلىرىمىزغا رەھمەت ئېيتىمەن. ئاندىن ئوخشاشلا زاماندا بۇ پائالىيەتكە جانلىق كۈچ چىقارغان ئىستىقلال تېلېۋىزىيەسى، ئۇيغۇر تەشۋىقات، ئۇيغۇر مېدىياسىنىڭكى ئەزالىرىغا، رەھبەرلىرىگە رەھمەت ئېيتىمىز. بۇنىڭكى بۇنچىلىق تۈرك ئاممىسىغا، شەرقىي تۈركىستان مۇھاجىرلىرىغا كەڭ ئويۇندا يېيىلىشىغا، مۇشۇنداق ياخشى تەرتىپ قىلىنىشىغا سەۋەبچى بولغانلىقى ئۈچۈن رەھمەت ئېيتىمىز. بۇ پائالىيەتنىڭكى پايدىسىغا كەلسەك، بۈگۈنكى بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ ئىنتايىن مۇرەككەپلىشىۋاتقان ۋە دۇنيادا دۆلەتلەر ئارا مۇناسىۋەتنىڭكى، مەنپەئەت توقۇنۇشلىرىنىڭكى ناھايىتى مۇرەككەپلىشىپ كەتكەن بىر پەيتتە، شەرقىي تۈركىستان پائالىيەتلىرىنىڭكى ئەڭ ياخشى تونۇتۇلىدىغان بىر قىسمى بولسىمۇ، مۇشۇنداق كۈلتۈر، مەدەنىيەت پائالىيەتلىرى ئىنتايىن تەسىر قوزغايدىكەن. بۇ خەلق ئاممىسىنىڭكى 7 ياشتىن 70 ياشقىچە پۈتۈن خەلق ئاممىسىنىڭ ھەر ساھەدىكى كىشىلەرنىڭكى قوللاپ-قۇۋۋەتلىشىنى، ئالاقە، ھېسداشلىقىنى قوزغايدىغان، دىققىتىنى قوزغايدىغان بىر پائالىيەتكەن. بۈگۈن ئۆزىمىز كۆزىمىز شاھىت بولۇپ كۆردۇق. چېدىرىمىزغا پاتماي قالدى كىشىلەر. چوڭ-كىچىك، ئايال، قېرى، ياش دېمەي، ھەممە ئادەم كىرىپ چىقىۋاتىدۇ. ئۇيغۇر مەدەنىيىتىگە ھەيران قېلىۋاتىدۇ. مەيلى ئۆرپ-ئادەتلىرىمىز، ئەنئەنىمىزگە ئائىت كىيىم-كېچەكلەر، ئىشلىتىدىغان ئەسۋابلار، يېمەك-ئىچمەكلەر بولسۇن، ھەممىسىدىن ناھايىتى مەمنۇن قالغىنىنى كۆرۈپ، بۇ شەرقىي تۈركىستان داۋاسىنى ھەر خىل شەكىلدە ئېلىپ بېرىشنىڭ ئىنتايىن مۇھىم ئىكەنلىكىنى تونۇپ يەتتۇق. بۈگۈنكى بۇ پائالىيەتتە مۇشۇنداق تەشۋىقاتنىڭ بىللە ئۆرپ-ئادەت، مەدەنىيەت ساھەسىدىمۇ مۇنداق ئېلىپ بېرىلغانلىقىنى جانلىق ئىسپاتىنى كۆردۇق، ناھايىتى خۇرسەن بولدۇق. خەلق ئاممىسى ئىنشائاللا بۇندىن كېيىن مۇنداق پائالىيەتنى كۆپەيتسەك، تۈركىيە خەلق ئاممىسى شەرقىي تۈركىستان داۋاسىغا ناھايىتى يېقىندىن ھېسداشلىق قىلىپ، تېخىمۇ كۈچىيىدىغانلىقىغا ئىشىنىمىز. بولدى، كۆپ رەھمەت. يەنە بىر سوئالىم، مۇشۇ پائالىيەت جەريانىدا، مەسىلەن، مۇھىم شەخسلەرمۇ كەلگەنلىكىنى ئاڭلىدۇق. ئۇچرىشىشلار بولدىمۇ؟ نېمە توغرىسىدا سۆھبەتلەر بولدى؟ تەبىئىيكى، بۇ يەرگە خەلقلەر، خەلق ئاممىسى زىيارەت قىلىۋاتىدۇ. ئۇنىڭدىن سىرت يەنە ھەر خىل سىياسىي پارتىيەلەرنىڭ رەھبەرلىرى، دۆلەت ئەركانلىرى ۋە ئاممىۋى تەشكىلاتنىڭ مەسئۇللىرىمۇ بولۇپ، مۇشۇ يەرگە زىيارەتكە بولۇۋاتىدۇ. بۇلار بىلەن ئۇچرىشىش جەريانىدا نېمە پىكىرلەر بولدى؟ مۇشۇ ھەقتە مەلۇمات بەرگەن بولسىڭىز. چېدىرىمىزغا تۈركىيەدىكى پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان نۇرغۇن ئاممىۋى تەشكىلاتلار رەھبەرلىرىمۇ كېلىپ زىيارەتتە بولۇۋاتىدۇ. رەئىسىمىز، جۇمھۇر رەئىسىنىڭكى ئوغلىمۇ بۇ يەردە زىيارەت قىلىندى ۋە ئۇيغۇرلارنىڭكى قىيىن ئەھۋاللىرىغا قارىتا بولغان مەسىلىلەر دوكلات شەكلىدە، ئىلتىماس شەكلىدە سۇنۇلدى. ۋە شۇنىڭ بىلەن بىرگە، تۈركىيەنىڭكى پارتىيىلىرىدىن بۈيۈك بىرلىك پارتىيىسىنىڭكى ئىستانبۇل رەئىسى قەدەم تەشرىپ قىلدى ۋە باشقا مىللەت ۋەكىللىرى كەلدى. بۇلارغا شەرقىي تۈركىستان مەدەنىيىتىگە بولغان تونۇشلۇقىنى، ھەيران قالغانلىقىنى ئىپادىلىدى. چۈشەندۈردۇق، شەرقىي تۈركىستان ۋەزىيىتى، خەلقئارا ۋەزىيەتكە ئائىت مەسىلىلەرنى، قىيىنچىلىقلىرىمىزنى كۈن تەرتىپكە ئەكەلدۇق. ئۇلار شەرقىي تۈركىستان مەسىلىسىدە ئۇيغۇرلارنىڭ مەيۈس بولماسلىقى، ۋەزىيەتتىكى سىياسىي چىقىپ چۈشۈشلەر بۇ نورمال بىر ئىش ئىكەنلىكى، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ قەتئىي بۇ ۋەزىيەتتىن ئۈمىدسىزلەنمەستىن، ئاللاغا بولغان ئىشەنچنى كۈچەيتىپ، داۋاسىنى دادىل بىر شەكىلدە ئېلىپ بېرىش كېرەك ئىكەنلىكى، تۈرك خەلقى ۋە پۈتۈن تەشكىلاتلار، پارتىيىلەرنىڭكى تۈركىستان خەلقى بىلەن بىللە يېنىدا تۇرىدىغانلىقىنى جېكىلىدى. بىز بۇنىڭدىن ناھايىتى خۇرسەن بولدۇق. بولدى، كۆپ رەھمەت سىزگە.